eröffnen eröffnen به معنای افتتاح کردن. durchführen durchführen به معنای اجرا کردن. behalten behalten به معنای نگه داشتن. bestellen bestellen به معنای سفارش دادن. ankreuzen ankreuzen به معنای علامت زدن و بیشتر به معنای ضرب در زدن هست. sagen sagen به معنای گفتن. heißen heißen به معنای نامیدن. zuordnen zuordnen به معنای مرتب کردن. vergleichen vergleichen به معنای مقایسه کردن. این افعال رو شما توی صورت سوال ها هم میتونید پیدا بکنید و کلماتی هستن که همشون توی کتاب سطح A1 وجود دارن. ergänzen ergänzen به معنای تکمیل کردن. üben üben به معنای تمرین کردن. buchstabieren buchstabieren به معنای هجی کردن. diktieren diktieren به معنای دیکته کردن. leben leben به معنای زندگی کردن. telefonieren telefonieren به معنای تلفن کردن. ما یک کلمه anrufen هم داریم که اونم یک فعل هست و به معنای تلفن زدن یا زنگ زدن هست. و فرق telefonieren و anrufen اینه که وقتی که شما از anrufen استفاده میکنید به معنای اینه که به یک نفر تلفن زدید. حالا ممکنه اون طرف تلفن رو برداره، ممکنه بر نداره. ولی اگر شما دارید از فعل telefonieren استفاده میکنید به طول مکالمتون با اون فرد این فعل telefonieren تعلق میگیره. یعنی بایستی به یک نفر زنگ بزنید و اون فرد حتما تلفن رو برداره و کل مکالمه هم شامل این فعل telefonieren میشه. rauchen rauchen به معنای سیگار کشیدن. backen backen به معنای پختن، پختنی که در فر هست. spazieren gehen spazieren gehen به معنای پیاده روی کردن، به گردش رفتن. malen malen به معنای نقاشی کشیدن. fußball spielen fußball spielen به معنای فوتبال بازی کردن. شاخ شپیلن شاخ شپیلن به معنای شطرنج بازی کردن. radfahren radfahren به معنای دوچرخه سواری کردن. ziehen ziehen به معنای کشیدن و گاهی اوقات هم به معنای نقل مکان و اسباب کشی هست که اگر بخوایم درباره اسباب کشی یک فعلی رو بگیم فعل umziehen رو میتونیم بگیم ausziehen و einziehen که درباره اینها من به طور کامل صحبت کردم و درباره تفاوت‌هاشون هم بهتون آموزش دادم. اگر این ویدیو رو ندیدید میتونید از لینک بالا تماشا بکنید. verabreden verabreden به معنای قرار گذاشتن هست، هماهنگ کردن یک قرار. verschieben verschieben یعنی به تأخیر انداختن. absagen absagen به معنای لغو کردن هست. حالا مثلا لغو کردن یک قرارداد، لغو کردن یک قرار. schaffen schaffen به معنای مدیریت کردن. schaffen معانی متفاوتی داره، گاهی به معنای از پس چیزی بر اومدن، گاهی به معنای مدیریت کردن و گاهی به معنای ایجاد کردن هست. frühstücken frühstücken به معنای صبحانه خوردن. einsteigen einsteigen به معنای سوار شدن، سوار شدن به اتوبوس، قطار، هواپیما یا هر چیز دیگه‌ای. aussteigen aussteigen به معنای پیاده شدن. umsteigen umsteigen به معنای عوض کردن وسیله نقلیه هست. مثلا شما از یک قطار پیاده بشی سوار یک قطار دیگه بشی یا از قطار پیاده بشی سوار اتوبوس بشی، اینها رو بهش میگن umsteigen. fernsehen fernsehen یک فعل هست به معنای تلویزیون تماشا کردن. einfahren einfahren به معنای وارد شدن. einkommen einkommen به معنای رسیدن و یک فعل جدا شدنی هست. mitkommen
mitkommen یعنی به همراه کسی آمدن. zerschneiden به معنای بریدن. aufräumen به معنای مرتب کردن. reden به معنای حرف زدن. denken به معنای فکر کردن. passieren به معنای اتفاق افتادن. aufhören به معنای تمام کردن، بس کردن. gefallen به معنای پسندیدن. fliegen به معنای پرواز کردن. abbiegen به معنای پیچیدن، ولی منظور از پیچیدن اینه که شما بخواید به سمت راست بپیچید یا به سمت چپ بپیچید. منظور پیچیدن کادو یا چیزی نیست. wenden به معنای دور زدن. kennen به معنای شناختن. kennen. wissen به معنای دانستن. helfen به معنای کمک کردن. kosten به معنای ارزش داشتن. bewerten به معنای ارزیابی کردن. tun به معنای انجام دادن. یک نکته‌ای که وجود داره اینه که فعل تون و فعل ماخن هر دو به معنای انجام دادن هستن و با همدیگه هم معنی‌اند، ولی گاهی اوقات ما نمیتونیم این دوتا فعل رو به جای همدیگه به کار ببریم که من دربارش به طور کامل صحبت کردم و لینک ویدیوش رو براتون میذارم بالا که بتونید از اون ویدیو تفاوت تون و ماخن رو یاد بگیرید. شیکن به معنای فرستادن. ausmachen به معنای خاموش کردن. anmachen به معنای روشن کردن. zumachen به معنای بستن. kümmern به معنای رسیدگی کردن. funktionieren به معنای کار کردن. bekommen به معنای دریافت کردن. zeichnen به معنای رسم کردن یا طراحی کردن. glauben به معنای اعتقاد داشتن. meinen به معنای باور داشتن و نظر داشتن. مثلا میگیش meine یعنی نظر من اینه، باور من اینه. bleiben به معنای ماندن. beschweren به معنای شکایت کردن. stimmen به معنای درست بودن. unterkommen به معنای پایین آمدن. decken به معنای چیدن. bügeln به معنای اتو کردن. aufhängen به معنای آویزان کردن یا آویختن. parken به معنای پارک کردن. grillen به معنای کباب کردن. angeln به معنای ماهیگیری کردن. passen به معنای مناسب بودن. schmecken به معنای چشیدن و مزه کردن چیزی. stellen به معنای قرار دادن. legen به معنای گذاشتن یا قرار دادن. stellen و legen یک فرق که با همدیگه دارن اینه که stellen به معنای اینه که شما یک چیزی رو عمودی یک جایی بذارین، ولی legen به معنای اینه که شما یک چیزی رو به صورت افقی بگذارید یک جایی. liegen به معنای قرار داشتن، یعنی یک چیزی به صورت افقی یک جایی قرار داره. شاید این سوال براتون پیش بیاد که خب لیگن و لگن چه فرقی دارن؟ لگن به معنای اینه که شما در همون لحظه دارید میذارید، ولی لیگن به معنای اینه که اونجا قرار داره و هیچ جابجایی در کار نیست. هوپن به معنای بوق زدن. فایرن به معنای جشن گرفتن. آیسرن
äußern به معنای بیان کردن. vorstellen vorstellen به معنای معرفی کردن. gratulieren gratulieren به معنای تبریک گفتن. Hausaufgaben machen Hausaufgaben machen یعنی انجام دادن تکالیف. Kaffee kochen Kaffee kochen به معنای قهوه درست کردن. Eine Pause machen Eine Pause machen یعنی استراحت کردن. Im Internet surfen Im Internet surfen یعنی توی اینترنت گشتن. Das macht Spaß Das macht Spaß یعنی این لذت بخشه، کیف میده، حال میده. Guten Appetit به معنای نوش جان. Guten Appetit. Bitte Vorsicht Bitte Vorsicht یعنی لطفاً مراقب باشید. Nächster Halt Nächster Halt یعنی ایستگاه بعد. In der Nähe In der Nähe یعنی در نزدیکی. Hast du Lust Hast du Lust یعنی آیا حوصله داری؟ Wie dumm Wie dumm یعنی چقدر احمقانه. Geld verdienen Geld verdienen به معنای پول در آوردن. Auf einen Berg steigen Auf einen Berg steigen یعنی به یک کوه صعود بکنی. Fahrrad schieben Fahrrad schieben به معنای اینکه دوچرخه‌تون رو بکشید. در واقع معنیش اینه که سوار دوچرخه نشین، بلکه دوچرخه رو با خودتون راه ببرید. Hunde an die Leine nehmen یعنی سگ‌ها رو بهشون قلاده ببندین. Über die Straße gehen Über die Straße gehen یعنی از خیابون عبور بکنین، از خیابون رد بشین. Willkommen Willkommen یعنی خوش آمدید. و عبارت آخرمون Frohe Weihnachten Frohe Weihnachten یعنی کریسمس مبارک.